السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله على كل حال ومكان وشؤون الحياة إليه سبحانه وتعالى أيام هذه بفضل ومنه وإحساني الله سأقول الشيء وقال لي أنه الله سأقول أغرب بن آدم نقدر يساوي كل قرن نم حاسة حن محا قلدا محا أسو جوكت محا كوم وغنية كما أذيقت حي برق يال هل ليس عاو حالكي وبرامبر مرحبين غور غور مقان لها الله وأنا سؤال لبس دا هدي إلهي كروي هل كان وحن كسلامي مدحوينه غورغورو مدحوينه غورغورو مدحوينه غورغورو مانت ميل في عن اياد هبر غير كهشي مدحوينه غورغورو وكو ابل غودينا مدحوينه غورغورو وحات هي بقور كهبر غير مدحوينه غورغورو وحات هي سلدنه هبر غير نكو غوسري مدحوينه غورغورو عدكي كان كو زايدنا قلب يا كل يا لب يا دعو يا قبر يا ويل مدحوينه غورغورو عيديد هبر غير وحو كهلي dirir dhabe 10 nin oo Hussein Xirsi shadana iyo 20 nin oo Salaamana qoro daba gaan waato hele meesha ugeedna waa kala baxay qorqorow mahad ka fiicano qorqorow saraakiish habad geey ka fiicnaayo qorqorow 12 ka xil dhabaan iyo Cabdiraxmaan Cabdiskoor ka fiicnaayo qorqorow ninkii madoobaayo quruxda badnaayo qorqorow waa ku taageeraan qalbiga ku furay habar gidira qalbiga ku furtay sida awgad waxa rabaa inaan dhaho qorqoro waaway aaway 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 hadii ilaahay ku roon yahay waxa la yiraahdaa hadii ilaahay ku roon yahay gob leecday mar baa la helaa qorqoro fursada maanta ee habar gidir aa ku heshay waa mid aad madaxweyne Soomaaliya uga noqday Soomaaliya madaxweyne uga noqday qorqoro meesha aad joogtid iyo kursiga aad joogtid waa kursigii Soomaaliya aad madaxweyne uga noqday qorqorow madaxweyne Soomaaliyeedan kula goobeynay inta ka horaysana aad madaxweynaha galmudug ah qorqorow cid kula tartami karta male qorqorow afar sano dambe soo noqo oo afar kale soo noqo qorqorow inaad rumaan wallahi baan caayr iyo Sacad iyo Salaaban kala jecelayna waxaan rabaa may maasha may maraqda dabaalkan meega dhicisaa dabaalkan meega dhicisaa sida awgad qorqorow ina adru gacali waa cabar dhaafni waa gumowney adawaan u gacan galnay waa leecnay sida awgad qorqorow hadalkaagi maantay karun sheeg qorqorow buufisan qabnaa haddaan habar gidirnahay waa shaki ma shaki badannahay qorqorow ku dhaliili maayo balse waxaan leeyahay haddii ilaahay ku roon yahay hadda koorad habeen waxaa tiri Saadiq John yalla moogan caawa warkaagu kii waa ka fiican yahay waxaa tiri xildhibaanadii ayaa dayacay inay soo gaarto maahayn kelmaddaas aan ka qaadanaya kelmaddaas aan saameyn lahayd sidaa awgeed qorqorow waa haysa xaraga haddaad rabtid waa habar gidir xurmo haddaad rabtid waa habar gidir dhaqaale haddaad rabtid waa habar gidir xil haddaad rabtid waa habar gidir soomaali haddaad rabtid waa habar gidir galmudug haddaad rabtid waa habar gidir haddaan ku sheegayaa qorqor waa geedka geedaha ugu sarreeya waa geedka tukuu ku xaro ugu sarreeya waa laan laanta laamaha u dheer waa dad dagaal oo iska dhiciya waa gob guri rifayso sida awad qorqorow aaway aaway habeen tartan loo baahnaayay ahayd ilaahuma banooniga si kasta loo sharaxo ilaahuma banoonigan cid kasta soo dhigato qorqorow banoonigan alaa iska leh qorqorow magaca jiriye waa anigoo afhayeenkii meesha habar gidira waa anigoo haddii ilaahay ku roon yahay ninka waqtiga u soo joogay ah qorqorow waa iga nasiib badantahay maanta waa iga nasiib badantahay maanta qorqorow habar gidir dhaqaale haysata dhaqan wax sheegtala nin sheegta inuu shubo nin shubo weys qorqorow waa gumowna inaad rumacaan hal nimo abgaalaha hal xiray Sheekh Sharif ka hadlay habrihii abgaala ka hadlay odayaalkii ka hadlay gudiga abgaala ka hadlay dhalinyaradii ka hadashay waa habaysan yihiin waa diyaarsan yihiin qorqorow dowladnimadaana la ku dilay dowladnimadaana la ku dilay qorqorow saldanadeenni iyo waxaan dad iyo naf iyo maal lahayn geed haareba hele Xasan Sheekh Maxamuud hele qorqorow cagfarroge waa cunay ilmihii habar gidir yigaaradii waa laqay qorqorow adiga asaa ka soo haray adiga johorog sida sidaa wad waxaan rabaa inaan ku dhaho qorqorow xaliya rag u sheekeynaya qorqorow qorqorow yigaarada adaa ka asalsan adaa ka ragsan qorqorow in aad rumacaan saaka meela ka baqdid ma joogtid
قرقرة وهدا قلب مدوك ربتيد أنك أكوود عينينا وأكوود قرب استاجينا عدول بوحان لنا نندام اللواء قرقر نندام اللواء بحلك وربحلك عقف الرقاء ورادك أبقال وهاربك ورادك دالبك حسن ننك نعكر قرقرة كجا عيالك واللقي درق وكلو صدا مهد درق عبد الكريم يقول درق ودوا دامكوس درق فق درق لا إله إلا أنت سبحانك ما أنت ما أنت يا ذا براري غرغر ما أنت يا تري أنا يبنا أنت هينا وحب رياي قال قدور كبح غرغر بور كشيدي غرغر أنا ننها برق ذرا وعيرا وعرض كاقيها كوامانيا أفك سعد أنا وكوها الله يسرر كوامانيا أفك دودبلا أنا وكوها الله ينكو أمانيا إنك استوغولا دودبلا إن ودكتين قاركوت خلق دودبلا ساكا فيلم مين بس وحن ربعين عنده غرغور ومقع عاجر مقع ورفور بو محد إليه ورفور بو ورفور بو ورفور بو وكاقو أبهالك سينا أوقات وحن ربعين عنده آو غرغور جاكرا سوقاتي ما أنت مانا شغادة سوقلاي نركي حمال كان وتي حماليا نسعدي عيلة هاي طلع أنا يقول داري غرغورو عندي حوق على هاي غرغورو عندي سومالي يكدم بيسي غرغورو ساك عيلة أنا ودارني بدود أنا ودارني غرغورو ساك عقاب لكم لكم نفرية غرغورو حس الشيخي ويلكي سويس دمس على ما تكوف سوي غرغورو إذا أدروا معنا رقي هذيك كهري رقي هذيك كهري فوربو لما كان هو كان غبو ويني غرغور فوربو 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 لا اله الا انت سبحانك فورب هاي ما هاتي فورب واكو مقلب واكو سلامي لما لماذا نهو ايوه وقتا وحالي هاي اللي بان ماشي كوم هين وحقام هين وحان هين امال وحان امال زعلني نام الحويل اخو خور مقرت ادي ادو اللي بدو عدن واك على ده برقيرنا المدوان واك على نيك قبل نبدا وحكو جتا وحالك ما انتو كوهي لينا الخارين علينا ما هتسند مدحبين قرقور ما هتسند ما هتسند اللي ما ندين واخد دونتين على هذه وحلاك الشيقة إيو يقال كعي ينورو يمقرت ها هي والو قومو بي والا كان دونتين مركا وحلايا مدحبين قرقور ساكد معاش واقع لطي أنا ينا ضد ولا على النهاي هبر جدير تمرغوي غانا قف قوالك وقرا وقوخر ما انت ما انت عايز انا اوصل بحياه او ما سنت وحال لا هي قف كسو هبر جدير هاز دفاعه الله ما تلغوي ما هذا ما سنت هذا ما سنت لا يخف كسته الى رضا الى رضا اللي ما رضنا وين كلت كان هديش الى لك انا ما سنت جمال هذا ما سنت قرقرو ان انا الحقير هنا كو شيغينا هذا هبر جديرنا قرقرو ارتدي ان عيدو كو تاغيرنا كو تاغيرينا المها كان تاجرين دور غور والله أنا كعني بدن عزشة أنا كلا نيرزن أنا كجيزن أنا كلا بطفي عن أنا كمغالب بدن أنا كدول وين أنا يورانيوم تهيستا أنا بدن هيستا شرال كله أنا معلم تهيستا غور غور كر وقد ما رحى كر وكنت بس عنا هيس كفيرن عير هيس كفيرن س س س مالك سلامة هيس كفيرن سعد سرنا هيس كفيرن أنا أطلي ورغورو من وكا غمهد عليا او هبر غيرو دن ساك ايسن اوغي ييغارتا ييغارتا دبدا كوسن اي حسن او كلو سدي ورغور و هو غفيعان يان عاو شيغيا ببلغا كا شيغيا وقرني حسن شيخ محمود قورغور و هو كو عاداديي حرر ديره ان ابغا لا سيو قورغور و ديدي gudoomiyuhu ku xogay ka sii qorqor waa diidi xogayaha guud ku sii qorqor waa diidi hal jar hal uu yahay xasan sheekh maxmuud hore uu ka arsaday salaamaan uu ka qaaday bukhari yaa ka adka wiiri hadaa qorqor iga adkaatay bukhari isa burnuur shuriye iyo saadiq joon iyo hadii ilay ku rooyay odowaana ka adag qorqor uu saadiq joon ada ka ragsan oo odowaana ada ka ragsan oo saad burnuur shuriye ada ka ragsan oo walaalkay hadii ilay ku reeyay sanadka ana ka ragsan oo kulli ana ka ragsan markaad ka dhacsatay deegaankaagi oo wiil ku muqdisan ka adkahay ciyaalkii qorsagaar ku qabtay asooyo furan jiray arriyaan dhawaa qaadaya iga arkay qaado adeer qaado adeer qaado ma habartaad u qabaa qorqoro waa ku taaganahay aw afka lagu hadlay af fudud maaha waa afkii amar gidir anaa ku dhay qorqor aamin aanahan kugu shubay subagaan kugu shubay waa odagii hadii ilaahay ku roon yahay afka barkeed ku hadli jiray wallahi billahi tullahi qorqoro qorqoro
هن هو ساسين المقعجري إلان لينه إلان لينه إلي إسايان لينه غورغورو ملكي أبقى الحسن أغاتي ملكي سومالي حسن أغاتي من أنا يد بغياء وقدسا جردينو إنك أسا أغاتا فرت جردينو ملكي كالوحاد استي منقاب ملكي كالوحاد استي موسى السودي ملكي كالوحاد استي فاق الشرار ملكي كالوحاد محمد ديري ورلوكي واغاتين ومالية دي واغاتين وسفر دي واغاتين وحين نجا دي جي ان شاء الله ان شاء الله مثلها وإلها إلها إلها وحين نجا دي جي مثلها وإلها بدا وإن قبيلة وبوليس جرير ودم نجا دي جي غور غورو إن أدرو هل من أورام موسى هدوك سو أبرد أوتلي وأوصل عينا خيم موسى بنوتلي اسكندر فات كلام أنا قال نوتلي المها قال نوتلي غور غورو أنكم قبيلة أنا كنا أنا ربنا حلم ربنا حسابته وحرمنا علينا إن غادرنا سيدا أوجد قور قور وعوا أديا غاتي أديا بريري قرت الله بهنا أديا صبحي قرت الله بهنا ممن تجوستو بلو تجوستو قور قور وسكن عكرنا إن قمت قور قور وسكن عجرنا إن قمت قور قور ما هذا قامها نوقفتي لما أفلا قامها نوقفتي كنيفة قامها نوقفتي عنق دبب بولون بوليسة قامها نوقفتي ولكن يجب ان يكون هناك اشياء اخرى في المنطقه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المنطقه عبد الرحمن جو بروتكس المنطقه اخرى في المنطقه التي محمود اسحق حق المنطقه التي يجب حق عبد الكريم بدار التي يكون سبحان اول التي الياس ما هذا المنطقه التي يجب ان يكون هناك اشياء اخرى في المنطقه التي ما هذا ولد انت دلف ارجف هويديس كو عن الياس ما مره فهم ما مره كو دنت روك دنت طل بالي او طل بالي الا هذا وقع عليه الدين للدلو الا هدين للدلو الا هدين للدلو نافك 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 كو داي وادمه الياس هو لا دمتي نكي لا دي جري ما حد سدا اوغد واليال طل كاي وحان ربا ان ان دهو ابغال يرحم وين تودي وهي كسو غلي كران ودادا قولي أحمد سليمان دفلة أنا سرست أو حفي مستشفى المدينة كله أي كسر قالي كران ولا ليال وإحنا دافع إلا ماركو ولا ليال مرحان تكرنا وذن ولا ليال قولي أننا عن دفاع عنا يوم ما تدنا ولا ليال إرمان كنا عن دفاع عنا ولا ليال ما قعدنا قيد داميان سمعتنا دي دليان سيدا اوغد الما ادر هيالو هبر قدري هرت نيكا غور غور لغا شكي كبحية اوكادي اوكادي ليفا كجراي ليفا كجرا اوكادي نيكا اللي هادو هدي الهي غور غور شكي كبحية غور غورو قل مدو غادو غور غورو مدح بوين السو مالي تصرح غور غورو سعيدان اللي هشي غور غورو احمد مدبو وكو قولي هيدا هبر قدر وثير اللي هشي غور غورو لفت كان على صاحب ليه ليه شي قرقورو انا كون عليك انكو وضعنا قرقورو دلك هذا مدحوينك قرقورو دلك هذا رجل وزارك قرقورو دلك هذا كاسفير قرقورو دلك هذا كان حلقوك دلك عليك انك كان لقينا شرفت يا كرامة هبرجينا كان لقينا وحنكو تسعينا قرقورو مقع يا كرامة يا وحكة صدو بانتي انا كسينو قرقورو مدح هو سونا رعين قرقورو مدح كروقات قرقورو ina adru maari warkeygaas qor qor ha loo geeyo